ابھی مزہ آئے گا نا بھڑو۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں ٹھیک ہوسو اور خیریت نال ہوسو اور خوش ہوسو۔ میرا نام ہے محمد طاہر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بارانہ ولاگ۔ اڄ دی ویڈیو شروع کرݨ کنوں پہلے چینل کوں سبسکرائب کر گھنو، نال ہی بیل آئیکن دبا گھنو۔ ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ ویورز، گاݙی منگوائی ہے سے، بس ہیندے تے چڑھدے پئے ہݨ تے، لیکن تیل کائنا، بندہ تیل گھنݨ ڳیا ودے، لہذا ہیں واسطے کھڑی ہے تھئی۔ تیل دی وجہ کنوں گاݙی تے کھڑے تھی، تیل تھوڑا ہئی وجہ کنوں موٹر سائیکل ہے ساݙے، ہݨ موٹر سائیکل تے چڑھدے پئے۔ اے وجہ سے اڄ ستویں ساکوں کم ہا لازمی، ٹھیک ہے نا؟ او بندے کنوں جیڑھا کنوں کم آئے تاں نکلنا پئے۔ اے جوان کھڑے وے۔ اے ݙیکھ بھائی، ݙیکھ کتھے ہی۔ اے ݙیکھ، اے جوان کم ہا، لیکن اساں سݙے اپݨے کم واسطے، اے پہلے اپݨی ٹھوک ݙتے، بس ساݙی تے سُݨ، ساݙی کون سُݨسی؟ اے حال ہے نا عوام دے، ݙیکھو، ݙیکھو۔ ہر بندہ رونا ہوتا ہے۔ ہاں، ہی کوئی دل آ کے مائی والا چھوڑا ہے۔ اے جی دبئی آ ڳئے، ݙیکھو، رول نہیں سے ڳئے اساں۔ فائنل ویورز، ہݨ اساں کوں اتھاں جیڑھا کم ہا نا، اساں ہونکوں مل گھدے، او کم وی کر گھدے سے۔ ہݨ اساں ویندے پئے ہک مزیدار جگہ تے اور مزیدار انٹرسٹنگ جگہ تہاکوں ݙکھلیندا ونڄ تے۔ اچھا ویور، میرا خیال ہے ہݨ ولا رستے اچ کھڑ توں لڳدا ایویں ہے میکوں اساں جیویں شاپنگ کرݨ پئے ویندے ہوں، او وی بغیر پیسے دے۔ ہے نا ڳالھ، بغیر پیسے دے۔ تہاکوں پتہ ہے شاپنگ تھیندی ہے۔ میں ہݨ آ ڳیا المایا سپر مارکیٹ۔ ہیندے اندر تہاکوں ݙکھلیندا سارا کجھ نظام ایندا زبردست خوبصورت۔ اے پوڑیاں تے چڑھیا ودا، میں درکݨ والا پوڑیاں والا جنے ختم تھیندے نا، پچھے بندہ ڈھاݨ پئے ویندے۔ ݙیکھو تہاکوں سارا کجھ ݙکھلیندا ایندے وچ۔ چس والا ماحول ہے، اتھاں ہر شے خوبصورتی، جیڑھا جیڑھا ہر شے ملدی ہے، وݙی مارکیٹ ہے، ڈبل مارکیٹ ہے، اتے تلے ہے۔ میں تلوں کنوں اتے چڑھ آیا۔ اے بندہ اتھاں صرف اوں اڳے ہتھ لا سڳدے، گھن نہیں سڳدا۔ گھندو ݙے، 25 روپے لکھے کھڑے نے، 1000 روپے تے ݙیو، کتنا تھی ݙے؟ اتنے تے ترے جوڑے آویسن میرے، او وی ولے والی ستراں، اتنا 6 6 میٹر دا ہک جوڑا آویسی۔ اے ہݨ، اے ہک ستھݨ خالی، ہک پینٹ، اے کیا لڳا کیا بھائی کوں؟ ݙیکھاں، میکوں ݙساں، 49 روپے دی، 49 روپے دی، ضرب تے لا، 80 تے کرنسی ڳئی کھڑی ہے۔ اے جوان ودا شاپنگ کریندی، شاپنگ کریندی۔ اے خدا دا خوف کر کجھ۔ کتنے دی ہے؟ ݙیکھو۔ 59۔ ہے 50، 59 روپے دی۔ ݙیکھو ہݨ لڳا کیا کھڑے، میکوں ݙس۔ اے ہیندے وچ ہے، لڳا کیا کھڑے؟ با لڳا ہے تے ہک شرٹ، او وی ادھیاں ٻاہیں پوریاں۔ اور تے تارا ہوئے، کیا کریندا ودی توں؟ شاپنگ۔ گھدا تے کسے کن وی ہک شاپر ہی نہیں وی گھدا خالی، وے شاپر آ ہوں آ کے۔ فائنلی ویور، میں ہݨ اوں جگہ تے پہنچ ڳیا، جیڑھی جگہ تہاکوں، یعنی مزید نیڑے پہنچ ڳیا، جیڑھی جگہ تہاکوں ݙکھاوݨ چاہندا ہم۔ تساں پچھوں سوچ وی گھدا ہوسی اور ݙیکھ وی گھدا ہوسی۔ میں آ ڳیا۔